تختی نمبر 1. تختی نمبر 1. حروف ہجا. حروف ہجا. الف. الف. با. با. تا. تا. سا. سا. جیم. جیم. حا. ہا. خا. خا. دال. دال. ذال. زال. را. را. زا. زا. سین. سین. شین. شین. صاد. صاد. ضاد. ضاد. طا. طا. ظا. ظا. عين. عين. غين. غين. فاء. فاء. قاف. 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 كاف. كاف. لام. لام. ميم. ميم. نون. نون. واو. واو. ها. ها. همزة. همزة. يا. يا. يا.